سوہݨے نبی صلی اللہ تعالیٰ وسلم دی غلامی اختیار کرو، سوہݨا اتھاں وی تنہا نہ چھوڑیسی، دنیا تے وی عزتاں ملسن، موت دے وقت وی عزت ملسی، قبر اچ عزت ملسی۔ ہاں ہاں، نبی سئیں دا جیڑھا سچا غلام ہے، اوندے واسطے ہر مقام تے عزت ہے۔ نبی سئیں دی بارگاہ دے وچ چار فرشتے ہن۔ میں حضور دا میلاد ہی پڑھدا، واقعات ہی سݨیساں، انشاءاللہ ایمان تازہ تھیسی۔ تے اے لازمی ڳالھ ہے نا، تاکہ ساݙے دل وچ محبوب دی محبت ٻہہ ونڄے، جو ساݙا نبی ساݙے نال کتنی محبت کریندے۔ نبی سئیں ٻیٹھے ہن پریشان، چار مقدس فرشتے آ ڳئے، سیدنا جبریل امین، میکائیل علیہ السلام، اسرافیل علیہ السلام، عزرائیل علیہ السلام۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨیا تساں پریشان کیوں ہیوے؟ آپ فرمایا، میکوں امت دا فکر کھادی ویندے، میݙی امت دا کیا بݨسی؟ قبر اوکھی ہے، حشر اوکھا ہے، پل صراط دا سفر اوکھا ہے، مالک دے سامݨے پیشی اوکھی ہے۔ او مالک کریم، جیندے کولوں نبی جا کے دعا منگن، ولی جا کے دعا منگن، پاک پتن والا بابا ٻول پئے، آہدے عدل کریں تاں تھر تھر کنبن اچیاں شاناں والے، جے فضل کریں تے بخشے جاون میں جیہے منہ کالے۔ میݙے رب دی پیشی ہوسی، عادل میݙا رب ہوسی، تے میݙی امت سامݨے ہوسی، فیصلہ میݙا رب کریسی، کون جنت ویندے، کون جہنم ویندے، میکوں ایہے فکر کھادی ویندے۔ سیدنا جبریل علیہ السلام ٻولن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تساں مونجھے نہ تھیوو، اساں تہاݙی امت دی مدد واسطے آ ویسوں۔ ہݨ توجہ، میں واقعہ پڑھ کے ول میلاد سݨوینا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، اے جبریل، اے میکائیل، اے اسرافیل، اے عزرائیل، تساں میݙی امت دی کیویں مدد کریسو؟ پہلا فرشتہ آہدے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سیدنا جبریل امین ٻولینے، آقا جݙاں پل صراط دا وقت آسی نا تہاݙی امت دے گزرݨ دا، ہاں جبریل، عرض کیتی، سوہݨا، اللہ کولوں اجازت منگساں، پل صراط جیڑھی وال توں پتلی ہے، تلوار توں تکھی ہے، میں اللہ کولوں اجازت منگساں، دعا منگساں، میݙا مولا، اڄ میکوں اجازت ݙے، میکوں 600 نور دے پر عطا کیتے ہنی، جنہاں دی لمبائی چوڑائی اے ہے شاہ صاحب، ہک پر جو کھولے مشرق مغرب تک سما ونڄے۔ اللہ اڄ اجازت ݙے، میں اپݨا نوری پر پل صراط تے وچھاواں، محمد دی امت سکون نال گزر ونڄے۔ اے تہاݙی امت دی مدد میں کریساں۔ کون پیا آہدن؟ سارے فرشتاں دا سردار جبریل۔ حضرت میکائیل علیہ السلام آہدن، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اپݨی امت کوں ݙسا ݙیو، جو آدمی تہاݙی ذات تے 10 مرتبہ درود و سلام پڑھسی، قیامت دے ݙینہہ میدان محشر ہوسی، پیاس ݙاڈھی لڳی ہوسی، پیاس ݙاڈھی لڳی ہوئی ہوسی، میں اللہ کولوں اجازت منگساں، باقی امت بھاویں پیاسی ہوسی، جیڑھا تہاݙی ذات تے درود و سلام نال محبت رکھیسی، میں حوض کوثر توں جام بھر کے اوکوں پاݨی پلا کے اوندی پیاس بجھا ݙیساں۔ اور حضرت عزرائیل علیہ السلام آہدن، آقا مونجھے نہ تھیوو، اپݨی امت کوں آکھو روزانہ کم از کم 10 مرتبہ درود شریف پڑھن۔ اے عزرائیل، تیݙا کم ہے توں لوکاں دا روح قبض کرینے، پتر کوں بھرا کوں بھرا کولوں جدا کرینے، پتر کوں پیو کولوں جدا کرینے، سڄݨ کوں سڄݨ کولوں نکھڑینے، آکھو جدائیاں ݙینے، توں میݙے امت نال کیا مدد کریسیں؟ عرض کرینے، سوہݨا، جو تہاݙی ذات تے روزانہ 10 مرتبہ درود شریف پڑھسی، جݙاں اوندی موت دا وقت آسی نا، میں اوندی روح ایویں قبض کریساں جیویں اللہ دے نبیاں دی کرینا۔ اوئے، سبحان اللہ، سبحان اللہ۔ جیویں اللہ دے نبیاں کولوں ادب نال آنا، محبت نال آنا، سوہݨی شکل وچ آنا، ایویں روح قبض کرینا جیویں اٹے چوں وال چھک گھنیجے، کوئی تکلیف نہیں تھیندی۔ حضرت اسرافیل علیہ السلام آہدن، سݨو میلاد تے آوݨ والیو، محبوب دی امت دا شان کیا ہے، ایندے واسطے فرشتے مدد پئے کرین۔ اسرافیل علیہ السلام آہدن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨیا، جݙاں جو امتی تہاݙا روزانہ 10 مرتبہ درود شریف پڑھسی، تے قیامت دا میدان ہوسی، فیصلہ اللہ کریسی، آکھو جیندیاں نیکیاں زیادہ ہوسن، او جنت ویسی، جیندیاں گھٹ ویسن، جہنم ویسی۔ میݙے آقا فرمائن، اے اسرافیل، توں میݙی امت دی کیویں مدد کریسیں؟ اللہ دا مقدس فرشتہ عرض کریندے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اوں ݙیہاڑ میدان محشر دے وچ سر سجدے وچ جھکیساں، اوں بندے واسطے سفارش دی دعا منگساں، جیڑھا روزانہ 10 مرتبہ درود شریف پڑھسی، جب تک میݙا اللہ اوں بندے دی شفاعت نہ کریسی، میں سجدے چوں سر نہ چیساں۔ اے محبوب دے غلامو، اندازہ کرو، اللہ دے محبوب دی امت دی کیݙی شان ہے جو فرشتے ایندے مددگار ہن۔ سوہݨا نبی صلی اللہ علیہ وسلم ہر وقت امت دی فکر کرے تے اساں کئی کئی ݙینہہ تک نماز نہ پڑھوں، اساں قرآن کوں نہ کھولوں، اساں سچ نہ ٻولوں، وعدے خلافی ساݙے اندر، جھوٹ ساݙے اندر، دھوکہ بازی ساݙے اندر۔ نبی سئیں فرمیندن، رشتہ داراں نال تعلق نہ تروڑو، ٻچاں تے ظلم نہ کرو، وݙیں دی بے عزتی نہ کرو۔ کتنے اعمال ایسے ہن جنہاں کوں اساں پس پشت چھڈ ݙتے، ول اساں آہدے ہیں نبی دے غلام ہیں۔